السلام علیکم دوستو، میں ہوں آپ کا دوست کبیر خان اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل سندھ بیٹھک۔ امید کرتا ہوں آپ سب دوست ٹھیک ٹھاک ہوں گے اور میں بھی بالکل ٹھیک ہوں۔ اور آج عید کا دوسرا دن ہے اور مہمان بھی آئے ہوئے ہیں، تو سوچا کہ مہمانوں کے ساتھ ایک ویڈیو بھی بنا لیں۔ تو چلتے ہیں ویڈیو کی جانب، لیکن اس سے پہلے ایک چھوٹی سی گزارش ہے آپ سب دوستوں سے، اگر آپ میرے چینل پر نئے ہیں تو میرے چینل کو سبسکرائب کر لیں اور ساتھ میں بیل آئیکن کو دبا دیں تاکہ آنے والی ہر نوٹیفکیشن آپ کو ملتی رہے۔ اور ویڈیو اچھی لگے تو اس کو لائک کرنا، شیئر کرنا اور اپنی رائے کا اظہار کمنٹ باکس میں کرنا۔ تو چلتے ہیں ویڈیو کی جانب۔ ٻڌا پئي ڪلو ۾ مان گهندا. پر تنهن به نه ڪو ولدي ڏني نه ڪو جو. ڪلهه مون کي عين ٽائيم تان مڙس واري مون کي فون ڪئي ته دادا مان هاڻي وڃان ٿو ڳوٺ ڏانهن، نائين وڃان ٿو، پوءِ چوين ته پوءِ مان صبح جو گيهه کنيو اچان. 2 ڪلو ايڪ ڪپ سان. پوءِ مين آکيا مين ته لکي پئي مس ڪال آڻي ٿو، پئي مس ڪال آڻي ٿو، پر نه ڪو فون نه ڪا ڳالهه نه ڪو. ها، 1800 رپيا الله سان. 1800 رپيا ڪلو. گيهه نه پسند آوي، آکي اتون جو اتون گيهه وري واپس ڪري وي. ڪجهه رعايت به نه؟ رعايت به آ ته 2200 رپيا آکي ڏيندا پيا، آکي مان ته مون کي پنهنجي دوست لاءِ کپي ٿو، کپئي ٿو پنهنجي دوست لاءِ ته پوءِ 1800 رپيا ڏيندو. ملسئي جتون ڪٿون اهو گيهه اهو ئي ملسئي، ريٽ ٻئي پاسي به اهو ئي ملسئي. 1.5 ڪلو گهندي. هاڻي منهنجي موبائل به گهر ۾ ڪو رهي وئي، نمبر به انهي تي. هاڻي اهو گهڻا ڪردا جي پڄي ويا هئاسين ڄام صاحب. اوهان کي چوين ته مان گيهه کنيو اچان، باقي پوءِ پئسا، هاڻي پئسا پوءِ مان هن ڏي ايزي لوڊ ڪري هن جي اڪائونٽ ۾ موڪلي ڇڏيندس. هي نمبر اوڏانهن گهراءِ نه ڀلا، آخر ڪمبو هڻنداس نمبر. الائي موبائل به کليل هي، الائي موبائل بند هي، خبر ئي ڪانهي ڪا هوندي. مان الائي موبائل مان ڏتي هئي سمير کي، مين بند ڪر، مين هڻ پئي الائي. ڪنهن دا نمبر؟ او شاهو مري دا. هاڻي اها خبر ڪانهي ڪا ته پوءِ ڪونهي ٿا مريا ڪڻي ٿا. ڪهڙا ڪڻ؟ اي سائين علي والي ڪٺ ۾. نه نه، اهو واڙا اهو کير کپا ڇڏيندا آهن، اهو ته رکي اهو رکي وٺن جي سائين دڪان تي. يار ائين چاڻي خدا خبر پئي دڪان تي جي رکي ويٺي هجن، پر ائين مڪس نه هجي نه، ول اسان ائين ڪڻي لوائيندي سي مڪس ڪڻي. ۽ او ول ڪهڙا ڏسڻ ول ته صاف. نه، او ان گيهه صاف. انهن دا واڙا اپڻا ايڏا مينهن نه، 100 سوا مينهن نه. گيهه ته چانڊيا ڪڻ به واڙي نه، اٺ اٺ واليا ڪڻ جيڪي ٻيٺا آهن نه چونڪي تي، او ڄام صاحب وارا ۽ جيڪو اٺ اٺ والا روڊ ڪڍيندا. اهو هتي تي جيڪي ٻيٺا آهن چانڊيا، انهن ڪڻ ۾ گيهه گهنايا جڏهن مان منصور جي شادي ڪرائي. ٻڍي چانڊيا والي. ٻڍي چانڊيا والي. انهن ڪڻ ۾ گيهه گهنايا ته خدا دا قسم ڪبير تون گيهه ڏيکي ها نه. مين نال ولو ڳالهه ڪيتي، مين ڪو آکيو ته ڏئي هي گيهه وڃي ڏو گهنا. پڇي اسان موٽر سائيڪل تي تون وڃون پئي ڄام صاحب ڏئي مختيار واليا نو. پئي تون ويندي ئي اسان ڳڌي ويوسي. پڇي وڃي رکيوسي شاهو مري دا دڪان آ، اتي بوتل هئي آ 1.5 ليٽر والي، اها تون وڃي اتي دڪان تي رکيوسي، پيا رهي. پئي صبح جو اسان شام دا جي موٽيوسي دير مدار تان اچيسون نه صبح جو اچيسون. پر اسان موٽ ول به رات ئي رات آيوسي. هن دا دڪان کليل آ، اسان چئي گيهه هليا آيوسي. ايڏو سيٺاران جو آندم، اهو سيٺاران لاءِ ته ڪنهن ڪم دا ئي ڪونه. رڳا اڌو اڌ، رڳو ڪڃر دي پٽ. اڙي نياز ڏيڻ گهنڻ ويندي سي تڏهن الله سان اهو نياز ڏيندي سي رڳو اڌ ڊالٽي ڌپ آندي هي، پر هاڻي ڪيا ڪرون، مجبوري هي ڀئي، هاڻي ڪٿون گهنائون. ان هاڻي مين ڪو خيرو گهني تا به نه ڪيو. ها. نجا ڊالٽا. رڳا ڊالٽا هوي. هاڻي اهڙا گيهه ۾ هاڻي ڪيا ڪرون مين. رات مس ڪران تڏهن اڃا پيا آهن، پر ڪڻ بيلنس ڪونه. اي به بس، ور پهلو مصروف آ، مين ڪڻ هوندا پيڪي ته مين فون ڪرنا، مين ڪڻ 2-3 منٽ هوندا آهن پيا، مين ڪونهي فون ڪرنا. پهلو مصروف آ، ول مين فون پيا ڪرنا، يار مين ڪيا اطلاع به بيلنس ڪونهي ته پيڪيج ڪونهي جو مين نال ڳالهايا. پڇي ول تيڏا واٽس ايپ the number پڇا ڪي تون. اهو بند هي. موبائل ۾ کپا ڇڏي. مين ته زيرو ڪو فون ڪرون، مين واٽس ايپ فري هي، مين زيرو ڪو فون ڪر ڏي، پر اڳ ڪونهي ڪو موبائل ئي ڪانهي. پر اهو ڏي خبر چاري ڪو خبران ٻڌايان ني ڪا برسات جا. نه وا. هاڻي ايڏا ته کڻي ڪانه پهتي. نه، نه، اي وئي آتا وڌي ڀائي. چاچا، اسان مرشد اسان ڪامل. 6 بجي. ٻڌي. جبار ڪڻ هي موبائل هن تي خبران ٻڌا پئي. ها. ٻڌايو نه ته سڀاڻي سلسلا شروع هي جيڪو اهو پوئتي هي نه. ڏوجها مرحلا جيڪو. ها، اهو بس سڀاڻي انڊيا جي بس سڌا پيا نه. انڊيا کي آندا 18 تاريخ تائين. بابا، اسان ڏا پاڻي بند، انڊيا کي ٻيٺي اچي بس. موبائل بند ڪر لڳائي يار. موبائل متان کولي به هوني، موبائل ڪڍي هوني. اهو گاج هتي. ڪيڏي مهل تون هڻين موبائل؟ مان موبائل هاڻي تقريبن 5 والي اذان کان اڳ هڻي ڇڏي هيم. ملي جي مان آندا پيا هيڏي. نه، مان ته ٻيٺي هئس، چيو ته فلم پئي هلي، اسان فلم پئي ڏٺي، موبائل مان ڏٺي، سمير ڪو مين اندر وڃي شمشي جو ڏي، ڄڻ بند ڪر، هاڻي ته مين هيڏو ٽرا سيل، هاڻي ته مين اول بند ٿي ويندي آهي باقي. اوندا نه ته نمبر هي ئي نه مشهور آ. کریندے سے فون۔ ول متاں او نکل آوے پچھے۔ کیر؟ او آہدا پئے نا 8، 8 تے آئے۔ 8، 8 تے ملیا او سی۔ گھݨا کر تے ڳیا ہوسی اوݙاہیں ڄام صاحب۔ او صبح دا نکل آیا ہوسی۔ اے خبراں بھی ٻدھیاں میں تے مری آپتی جے رب نواز موہری تے وڑھے نے پئے، کیڑھے مری اے وڑھے نے، میں پچھا کراں۔ کیڑھے مری وڑھے نے، میں کہیا، اوہا بھی ول میں تھوڑا پچھا کراں۔ اے رب نواز، اے رب نواز دے حسن بھرا کے بھتریجے کے کیئں کے بھݨیجے اے وڑھے ہوسن۔ 10 ڄݨے زخمی ہن، ٻئی دھر دے پاسوں کجھ۔ ہا، وڑھے آپتی۔ پلاٹ توں وڑھے، پلاٹ توں۔ پلاٹ کتھاں ہے، کرنل تے؟ اتھے رب نواز موہری تے، او آکھن اساݙے، او آکھن اساݙے، میں کہیا عید والے ݙینہہ، میں کہیا واہ جو نہ عید بھا پئی ویا۔ عید والے ݙینہہ میں نماز پڑھائیں، ہک ٻئے دے متھے جا پھاڑے نے۔ اڑے اللہ معافی چا ݙیوے، بے ایمان ماݨھو جیکے ہوندن نا، ایئیں ہی تھیندے، اے پلاٹ اتھائیں ہی تھکاں پئے کھا۔ ہر شے اتھائیں ہی پئی ہوسی۔ ایہو جݙاں میں ٻیٹھل ہاس نا اوݙے اصغر دے پاسے، کتھاں اڑ تے ٻیٹھا ہاس، جتھاں سالو ٻیٹھا ہے۔ میں دکان توں تھی آواں۔ تھی آ دکان توں۔ اے مری دا ہوٹل وی ہا، دکان وی ہا محمد حسن دا، مری دا۔ او میں توں ہی ݙیہاڑے ڳیس پر ول تکڑے موٹ آیو۔ قدرتی عید والے ݙینہہ جوان کراڑا ہا جا بھرا ہس۔ ایندی سائیڈ چائی ودا ہووے تے ہتھ کیݙی مہل آوے تے اینکوں ماراں میں۔ اے محمد حسن دے دکان تے ٻاہر صبح نال بینچ تے کرسیاں تن چا اوہیں تے آݨ ٻیٹھے سستا۔ ہݨ اتھائیں چانہہ گھدی تے چانہہ پیا پیندے۔ اے پرے کنوں آیا پئے، ݙٹھوس تے ایہو ہے جو ہݨ تھی آندا۔ بس جئیں جو آس کا کہاڑی ہس، الائے کیا ہس، جئیں جو آیا ٻیٹھا ہا، اتھوں کر ݙیندا سی۔ زپ زپ نال ایئں ونڄ کھڑیا، ٹھکا ٻیا دھک ساہ تاں پہلے نال آلیا ڳیا۔ ٻیا رڳا ڳیا خالی آیا۔ بس پچھے مری اتھے، مریاں کوں ویجھے کیر نہ اچے۔ منهنجو پلاند آ، مان پلاند ڪيو ٿو وڃان۔ پر سڌا سنوان ٿاڻي تي هليا ڳيا۔ سڌا ڳيا ٿاڻي تي، مون پلاند ڪيو آ، ساتي کي ماريو اٿم، ساتو پڇاري جو آ، منهنجي ڀاء کي ماريو آهي، ته مان اهو پلاند ڪيو آ۔ بس پچھي ڪو سائين ٻڌو نه، پر پچھي ول به پويون ول ٻڌايا پوليس صوبيدار پئسي ڏئي ڇڙا ڳيو۔ تو ڳالهه اها ته ڪيا 5 روپئي، ڪيا اوڏون مسئلا۔ ڌڪ رحماني، ڌڪ شيطاني، ۾ ڪو مر پوي، پر ڏيک هڻ اهي ته وڃي کڏ چ پون، هڻ اهي لنڊ ڏيک ڦرا۔ اهي ملا جيڪو ٻيٺا هوندا الله ورايا۔ اهو ئي سائين ڏيک ٻني تي. اهو ڀرا جيڪو آ سو ڏاهين، اهي ته دڪان تي ٻيٺا هوندا ها ملا، پر اونهي ڏيهاڙي صبح نال او ٻنا ڳيا ڇلڻ، اهي به ڳيا اوڏانهن ٻني کي چڪر ڏيوڻ، ٻني جدا نه. سو ڪو آکيو ته ٻنا نه، اهو ڇل نه ٻنا. نيٺ آکيو ته نه ٻنا ڇليسان، آکيو ته ڀاء وچ دا ٻنا نه ڇل. ڀلا ڇليندا پيا کڏ چ وڃي پوي. نه، چئين ٻنو نه ڇل، ڏاهو ٿي. نه مڙيا، نه ڀرا هڪڙي پيءُ the پٽ. ويندي ئي وڃي بندوق چا آندو. بس چئين ڪونه مڙندين، چئين نه. مون ڏٺا ته ڪونه مري ٿي. ٺڳا جو ڪڍايو ته بس پاڪا وڃي ڪٿي. پاڻي ڏي. اوندي ول پٽ جو اها خبر ٻڌي ته اونهي به بندوق چائي، جيئن جو اهي کڙا ٿيا، تيئن اچاوڻ شرط ٺڳا جو ڪڍايو ته اهي به مٿون ٿي ڪريا. ٺيڪ آهي نه، قدرت تي رنگ ته هڪڙي ئي ڏينهن، هڪڙي ئي ٽيم تي معنيٰ ٻئي ڀرا جي هليا. ڇٺي رات ائين لکيل. ڪيا ٻنا ته ڪيا. جيوين جيندي موت هوندي آهي نه، اها هوندي موت ائين ئي ٿيسي. نصرپور چ زرداري آهن، اهي به ائين ٻني تون ٻئي ڀرا. اهو به ائين، اڳي ٻنا نه اهو چانگ، اهو وچ ٿا ٻنا، آندي ويندي تي نه چانگ. اهو نه مڙيا، نه، نه. اهو ٻانگا جيندي 5000 گهندا پيا آهين. ڪبير، ڀاڄي اونچ ڀلي ٿئي جا، ايندي ڀاڄي گهڻي ٿي آهي. او جي ڪڪڙ ڏو گهن آيا ڪٺيا سي. ڪٿان ٻانگا آهي؟ او اهو آندا پئي اهو. او اهو. ايڏو ڏي. هي ويڙها سائين ڇتا، او اسان واري ٻانگي دا اکين ڪڍائي. شریعت آہدی ہے تاں بنا ݙاڑھی دے اسٹیج تے نہ کھڑے۔ جو شریعت جھلیندی پئی تے بنا ݙاڑھی والا نہ کھڑے اسٹیج تے۔ نظر شاہ کے اوہی چکر کہ میں وی اتھائیں ہاں۔ پچھے اڳے ہک سݙ کر مختیار کوں ٻاہر کڈھ، پچھے اللہ کتنے پیسے ݙیسن۔ اڄ دوا مولوی اعتراض تے بڑے۔ بس ݙاڑھی تے دکان، شریعت نہیں آہدی توں اسٹیج تے کھڑو ہیں بس۔ پچھے اتھاں نکلی آئے، روندا چا رواں۔ ڳیا ایران، امام رضا دے روضے تے اڳوں روئے ٻیٹھا۔ تے میں تیݙا کریندا ہاں صفت، ائیں اوہی دے لاء اعتراض مولویاں وارے۔ ہݨ جا میکوں ساہ گھن، جا میکوں ݙاڑھی ݙے۔ عصر دا آکھیس مختیار اتھی ݙاڑھی ہے، اتھی ہتھ جوڑ کے ݙاڑھی تھی ڳئی۔ صبح دا زیارتاں کرے چا رواں۔ پنجیں آلے چھہیں تاریخ والا پاتا۔ سائیں آکھیا نظر چا تے میں ݙٹھا کالی بھنبھور ݙاڑھی۔ پر ٹھپ ٹھپیل ایڑی ہووے جو آکھ تاں کتھاں وی گھٹ ودھ نہ ہووے، خط کتے پئی ہووے۔ ایہو اساں کوں اکھیں ݙٹھا وچ پیر آکھیس بے خبر کر، مولویاں دی تے ٻوئی سڑ ڳئی۔ پچھے ڳالھ کر ٻدھایوس مالک کن ڳیا سو سائیں، مالکاں ݙاڑھی ݙتی۔ میں تساݙی صفت کرینداں، میکوں کڈھ چھوڑیا نے ݙاڑھی میکوں کڈھ چھوڑیا۔ تے مالک ݙتی ہے ݙاڑھی۔ ایہو نظر شاہ آکھیا میں اکھیں ݙاڑھی ݙٹھی، ائیں مولویاں دی ٻوئی سڑ ڳئی۔ پچھے ایڑے جاؤں پچھے وی او منن کتھاں دے۔ او ودے چیک کرݨ دا کہ ہتھ رد بݨائے۔ پچھے جوش چوں پڑھیا، چار ماݨھوں ماریا، چار ماݨھوں۔ آپ کوں چاقو ہݨ چریندے ونڄن پئے۔ ایݙے معنیٰ اچ لطف ائیں آس اثر اچ پڑھائی اچ ایݙا اثر آ۔ پڑھدا ہے، قصیدہ ہے۔ ہاں۔ قصیدے اچ ہی مصائب پڑھویندا۔ سائیں نظر شاہ کوں وارا ملیا۔ سائیں ایہو پڑھیا، سائیں پڑھیا ݙو ماݨھوں موئے۔ انہاں وی چاقواں نال، پر سائیں کن وی اثر، وݙا اثر آ۔ ݙو ماݨھوں مارے۔ پچھے ول سائیں، میر آکھیا اذان دا، سائیں ول پڑھو۔ سائیں آکھیا کار پیا منگدا ہے، کار پیا منگدا ہے۔ 12 لکھاں دی اوں ٹائم the کار گھن میر آݨ کھڑائی، میر دے پتر۔ ڈرائیور کوں آکھیس توں چابی ݙے آݨ رکھے تاں ٹیبل تے۔ 12 لکھاں والی کار ٹیبل تے رکھ۔ 12 لکھاں والی سائیں کوں ݙتی اس کار۔ بس پچھے تے نہ مولویاں پابندی رکھائی تے سائیں تے بھی ݙسا تے آ وئی ہو۔ سائیں اتھاں جو مل تے آیا ہا۔ نواب شاہ شوگر مل۔ مل والے تے کدے لے مڑائی ہے۔ کیڑھا سائیں؟ سائیں ریاض حسین شاہ ہے۔ ہاں۔ ہݨ تو گزر ڳیا۔ ہاݨے جنت گڑ ڳیا۔ سڳا، جو اے سڳے نے۔ اے سڳے ڳیا۔ اے زرداری گوئی دے دور ہݨیا نا۔ زرداری گوئی دے اتھاں آیا۔ کݙاہیں معنیٰ نویں چوں پڑھدا، اتھاں بیچارے کن آیا۔ اتھاں ٻاہر ونڄ پڑھیا۔ اتھاں پڑھیا، پچھے سائیں کوں انہاں دے مہر آکھیا، سائیں کوں، سائیں کوں آکھیا، توں سائیں پہلی وار اساں وقت دی کلاک تے کلاک اتھاں آن پڑھیا، مہر نال پڑھیا، سارے دعا کرے۔ یہ ہن، یہ نبھا کے۔ باقی راہ تے اے بھی ہن، پر او کوئی کیتی سائیں غلام قاسم شاہ، اوندا پیو سنی ہا، پیو سنی ہا، تے اے ول کیئں آ ڳیا ایں جگہ تے؟ او سب او آپ ڄاݨدے۔ ایہو جیکو آہدے نا، ایہو حمید چانڈیہ آکھیا ہا نا، جیکو سید ۽ سنی سڏائے ته اهو سيد آهي ئي ڪونه، چاليهن چورن مان آهي. صحيح ڳالهه آهي. صبر ڪر. ڌاوڻ ڪونهي ساز، چاهي مرئي چاهي بچئي. قسم نال مرئي چاهي. ڏي مون پاڻي پيئڻو آهي، هٿ ڪيئن ڌوئيندا وين تون، ڏي سهي، پيئان سهي. ایمانداری ڳالھ ہے، منتاں نال 2000 روپے چھڑائے تے 11000 آئے تے کھیر دھاوݨ نہ ݙتے، اساں اوکوں ٻکریاں اپݨیاں دھوا، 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 مس اوکوں چرکڑا تھیا۔ اتھاں آئے سے تے چھیلا اساں تقریباً سال ٻاہر کون کڈھیا۔ آیا رئیس مئو گھر، تڏهن ٻني رئيس مئو جي جڏهن ڪائي۔ ڇيلا جو آڻي ڏٺو، ڪڏهن رئيس غلام کن ٻڪرياں آندي تائين ٻيٺا جڏهن رئيس غلام۔ ڇيلا هي ريڙا تساں لڪائي وئي گهر ٻيٺي ۾ اسان جا ٻڪرياں جڏهن اسان وڌي ماڻهو منتاں ڪن۔ ابا اسان جا اپڻياں ٻڪرياں تي ڪونهي ڇوڙيا۔ ڀلي ڇوڙو جڏهن جوڙو ڪيوين ٻڙاندا ٿين۔ صبح مين همراهه موڪليو اٿائين، ڇيلا ڏي ويس۔ هاڻي تي رئيس کي ڪير جواب ڏيوي ڇيلي ڪڻو؟ تون ڪاهه ويندين ني ڇيلا، اسان هڪڙي ٻڪري به ڪانه ڦرائي، ايمانداري ڳالهه. ڪاهه ويندين ني اتان ٻڪريان جهل لوائي وڃن، ڇيلا ٽٽ پيا ۽ پاڻي ۽ ڇيلي تان هيٺون هلي پيا. ويلي ڪر ڇڏيس ٻڪريان، ائين رئيس محبوب جا ڦريان جيڪي ٿيا. 26000 لاءِ 27000، اهو اتي پيڙي تي ڪاغذ تي ٻي هلي پيو پاڻي. اهي مين کن ٻڪريان آهن، اهو به ڇيلا مين شوق جو ٻڌا، اصغر جا ٻڪريان آهن، اڌياريان آهن. مطلب اڄ تائين مالڪ دا اهو ئي شوق هي، ٻانڌي تي ويندا رلڻ. خدا دا قسم هي، رلسي، ٻانڌي تي مالڪ رلسي، آکسي مونکي ڇيلا اهڙا کپي. ماني ۾ ڪونه کاڌا، ماني کايم. ايمانداري ڳالهه آهي، سو به ائين کايان ماني نه. ڪيئن کايان؟ صفا ائين واتون ئي ولي آندي. الله سائين. جيڪو ته گوشت جيڪي نوين ڏهين. مين مري کي آکيا، اي جيڪو اتھان آندا آهي ماما، جنھن فياض اها گهيٽي ڪيتي. انھاں کي مين آکيا، مين کي به شوق ڪرايو ائين نسل دا. رڍ ويم تي 25000 روپيا گهنسون، پئسي ڏي ڇوڙ. بس چرڪ ٿيسي اپڻي گهيٽي چا وڃي. 25000 روپيا. هاڻي اي گهن گهن 80000 جو. 85000 جو. 85000. گهيٽي، او آکي چاچا پيا آکي، رياض پيا آکي ته آکي چاچا پيا آکي ته آکي مين 25000 جي گهيٽا کپائي. باقي ڪنهن رڍ کڙي اچي. گهيٽا 25000 جا؟ ها، گهيٽا او ڪونه آهن، اهي نسل دا ڪونه آهن. ها، صحيح اهو نسل، پر اهو ٻيا کاروڙا. 80000 جي ڪير گهني آ؟ 85000 جي جوڙي گهني آ. رڍان the? ها، مري اهو ساڳي جنهن گهن آيا ها نه فياض، مطلب اهي ساڳا ئي ول گهني ويس. گهيٽي ۽ گهيٽا 85000. اوڏي رک. اوڏي رک، اوڏي. اون کٽ. مين ڪونه کاڌا. هڪڙا ڏونڪرا گهٽ. الله سان کايان مان ايمانداري. هڪڙا پڇي به. اون کٽ ڏي. ڪيون ئي تے بس اتي پيا. کٽي ٽٽل اي. چار ڄڻي ٻهسون ته کٽ هلڪو ٿي. ڏيونس پاڻي، ڏيونس هٿ ڌوئانس. ادا شوق دا ملهه ئي ڪونهي. هن هتان هڪڙا ڪرائي ٿا چرڪي. ڇيلا، هي هتان امام علي ڪڻي. اچي. پوءِ هڪ مائي ڪو ڏتا هي، پاتڻا ۽ مينهن. تو جمعي کا ڳالهه ٿي ڪري لالو نال. لالو آيا ڏيکڻ، ٻاهر وڌا آيا ٻڪريان نال. تو پڇا ڪيتس، جمعي آکيا هئا 20000 ٻڌي ٻيٺن. هي اهو نڀاڳا ڪهڙا نسل هي؟ گلابي. گلابي. جي ها، گلابي ملي ته کاروڙو ٿي ويو. کاروڙي، کاروڙي. 20000 ته عام کپندي پئي نه ملي. کير ڇلي عام کپندي پئي. ها، 20000 عام کپندي، 35000، 36000 گلون ڪو آگي تري تري هن. هن ٻڪريان the ٽاپرين. ڏيک ڳيا هليا ته بابا هاڻي امام علي سان ڳالهائجان. امام علي سان ڳالهائجان. تو مان توسان ڪونه ڳالهايان ٿو، باقي 20 کان گهٽ ڪونه ڏيندئي. هڻ اي ته جمعي آکيا. هو لالو آکيا، 18، 19، 18، 19 ڏيندوسان. ته تون ڳالهاء ته سهي مالڪن سان. مالڪ ڇا ٿا چون؟ او ماني کان؟ ها. پيدل ڀاڄا؟ ڀاڄا؟ ڀاڄا. مرا چوڻ سان ڪيتا، ٻيا اندا چوڻ ڪيتو. پاڻي ڏي گلا. تو ڳالھ اے آ تاں شوق دا مُل کونی آ۔ اے ملیاݨے عید والے چھیلے وی کینی پئے کھپدے، جیکے ننڈھے کھپدے پئے۔ ہاں، او ول عید والیاں کوں او مہانگے۔ ہاں۔ عید والیاں کوں مہانگے۔ اڄاں صبح کا ݙینہہ ہے، اڄ رکشے بھرے ویندے ہن نواب صاحب۔ نہ۔ صبح۔ بس بجے مال جی موٹا ہے، جی کھڑا ہے عید والے۔ میں رات سائیں حسن شاہ کن پچھا جی، اے چھیلیاں دی گاݙی بھر ڳیا کراچی۔ تقریباً 8 میں فون کیتو مانس۔ چئين بس مان به هينئر پهتو آهيان، اڌ ڪلاڪ کن ٿيو آهي مان پهتو آهيان. ماني کائي بس بس ڪئي اٿم. تنهنجي ڪال آئي آهي. ڏي احوال ڀلا. چئين بس شڪر آ اسان ڇيلا پيا ڪڍي وياسون، بس موڙا مهانگا ڇيلا ڪڍي وياسون، باقي ڏسجان ته مال ڪيترو ٿو موٽي ڪراچي کان. پڇا ئي نه آهي. ڍور آ ڪي ڏاڍي مهانگي. ها، ڍور کتي. ڇيلي ڪيني کتي؟ ها، ڍور آ ڪي ڏاڍي کتي. پهريون ڇيلي کتي. ماڻا جهلي ڇيلي نه، ڍور ڪين کپسن. ادا ايم ايل اي نه، ڪراچي ٻڏ ڳئي. ڪراچي ۾ برسات لوڙ ڇڏيو. ڪراچي ٻڏ ڳئي. ايڏي برسات پئي آهي؟ ها. ڪراچي ۾ برسات زبردست پئي. چار ماڻهو موئن، جيڪو وڄ ڪري هي. چار ماڻهو اونهي چ مر ڳئي. ۽ هڪڙا ماڻهو ول ڀت کون ٽيڪ ڏتي کڙا، ايڏي برسات جو حد کڻ وڌيڪ، اها ڀت کون ٽيڪ ڏتي، اها ڀت جو مٿو ڪريو ته اها مر ڳيا. ٽرائي ڄڻي پاڻي چ لڙهه ڳئي. ائين پاڻي پيا هلي، اڳ جيئن درياء هلي. ٽرائي ماڻهو لڙهه ڳئي، تنهن چون ڏون جيڪي آهن سي لڙهه ڳئي، باقي هڪڙي کون اڳ ڳول لڌو نه، اونهي کون ڪڍ ڳئي. باقي ڏون ته ڳئي نالي. سو ايڏي اڳي برسات پئي هي جو. موٽر سائيڪل تي همراهه وڃن پيا، مٽيو اٿئون. اور ٿنڀي جي پاسي جو اٿئون، مٽي ٿنڀي جا گيلا نڪرندا ٽن ڄڻن. ڏون ڀرا آهن، هڪ سئوٽ آهن. اهو دڪان والا ها، دڪاندار ها، انهن کان جو هي پائپ آهي نه موٽر والا جو، اهو هڪڙا شاگرد ٻيا آپ، هڪڙي پاسون جهلي، هڪڙي پاسون جهلي، ان ڪري ائين ڪري ان ڪنڌ جو پوءِ ڳيا هڪڙي تي، اهو سئوٽ جيڪو آهي. ائين ڇڪيو، ائين بجلي اڇل ڏٺو ته ائين هليا ڳيا، موٽر سائيڪل اڇلا پري. او پٽي تي مر ڳئي، باقي او بچي ڳيا، سئوٽ جيڪو آهي، اهي گناهه بچا ڳيا. او ماڻهو اتان اهو جيڪو ملا ڪهڙا، اهو جيڪو اڇي ٽوپي نال هوندا آهن. ڪٿان؟ اهو پنجاب جي هوندا آهن، ڪراچي جي به نالا ئي چڱا آهن، اهو ملا. ڏاڙهي هيندي ڊگهي ڪانهي، وڏي ڏاڙهي ڪانهي، ته پوري ڏاڙهي. سراج الحق جو به. ها، ها. ايئن دانهن ڪيتيان، او ڪراچي نال جيڪو تسان حشر ڪيتا آهي، خدا تسان نال حشر ڪريسي. خدا حشر ڪريسي، مراد علي شاهه، خدا جڳهه نه ڏيسي قبر جي. خدا the مار پوئي، تون آهدين مين دورا ڪيتي، تيکون دورا پوڄ ڳيا، پئين ڇا اتھائين ڪرسي تي هيٺون پئين ڇا. مار خدا the پوي تي جيڪي آهن، اهي اعلان ڪرڻ والي جا اهي ٻڌائن پئي برسات دا ته ڪونه ٻڌا. تنهن ڪا به گاڏي يا ڪو به مسئلا پائپ کي رکي ڪي تئين تيار ڪر، نالي صاف ڪرائي آني. هو خدا تيڏا ٻيڙا غرق ڪري. اهڙا پٽ تي پي پي the حڪومت هي، مر نئين ويندي وي. اهڙا پيا پٽي جو بس. خدا کون گهتيس وي موت، بي واهي ڪر ڇڏيا وي ڪراچي. پي پي the حڪومت ڪانهي. هي ته ڪانه. ڪيون سنڌ جو پي پي the حڪومت آهي؟ M L A government ۾، M L A صاحب جنهن ڪندي آهي. پر هاڻ سائين، هي ڀلا ڪراچي کون ته بچائن نه. هيٺاهين والي گهر جيڪي آهن، اهي لڙهه ڳئي. پر جڏي برسات ڪونهي پئي ڪراچي. مار خدا the پوني ته ڪو. ڪارا ڇتان ظاهر آهن بس. حيدرآباد به ٻڏ ڳئي، هيٺاهين والا علائقا حيدرآباد به ٻڏ ڳئي، پر هتان به ڪجهه هي، هتان ئي ڪجهه پاڻي باڻي ڪڍوا ڳئي. باقي ڪراچي دا ٻيڙا ٻوڙ ڇڙيا ڀيڻ جا چڏان.